Attention, ce que vous allez voir risque de vous choquer. La nouvelle publicité de KFC fait trembler Internet. Des millions de personnes sont en état de choc face à ces images troublantes et ces messages cachés. Mais le pire, c'est la question qu'elle soulève. Savons-nous vraiment ce que nous mangeons? Tout commence dans une forêt sombre. Un homme tombe sur une étrange poule. Lorsqu'il la touche, l'ambiance devient brumeuse. Une fille surgit, suivie de silhouettes descendant des arbres, comme dans un rituel mystique. Puis, un énorme œuf doré apparaît, et tout le monde l'admire comme s'il cachait un secret interdit. Mais le plus terrifiant arrive ensuite. La fille emmène l'œuf vers un lac de sauce, et là, elle le plonge entièrement. Quand elle le ressort, ce n'est plus un œuf, c'est un poulet frit. Oui, le même que nous mangeons tous. Coïncidence? Message subliminal? Cette publicité joue avec notre subconscient. Et vous, que pensez-vous de tout ça? Dites-moi en commentaire et surtout, n'oubliez pas de liker, partager et vous abonner. السلام عليكم ورحمة الله خوتي، كي دايرين؟ بخير؟ كلشي مزيان. المهم اخوتي غادي نقول لكم هادشي ما فيه ما يتسمع، وكارثي كارثي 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 اخوتي. بالنسبة اخوتي صراحة اش غادي نقول لكم، والله هادشي ولينا في واحد العالم كيخلع وخاص الانسان يرد البال ديالو من اي حاجة، من الصغيرة والكبيرة. كيف كنقول لكم اخوتي، بالنسبة اخوتي الموضوع اللي جبت لكم اليوم، المهم هو موضوع ونصيحة وقد أعذر من أنذر كيف كيقولوا. خوتي بغيت نقول لكم بالنسبة للناس اللي كيمشيو لكا اف سي، الناس اللي كيمشيو ياكلوا في كا اف سي سواء في المغرب سواء في فرنسا سواء في اي بلاد، ما تبقاوش اخوتي تمشيو تاكلوا داكشي. الله يرحم لكم الوالدين، راه كتاكلوا بنادم ميت، راه كتاكلوا بنادم ميت اخوتي. راه غادي نخلي لكم ان شاء الله نوريكم واحد الاشهار ديالو. يلا داروا هذا في 2025 هنايا. كيشرحوا لينا بالله واحد الانسان جاو شي ناس، دابا داك الانسان مودر في الغابه، جاو الناس، جات واحد الفرقه ديال الناس، هزوه داو حطوه غطسوه في البحر وهزوه دجاجه طيبه. شنو كيبغيو يعنيو؟ اللي بغاو يعنيو من هاد الشيء كامل هو انه هذاك الانسان زعما هذاك البحر اللي كتشوفوه هو الزيت، ومني لاحوا فيه داك الانسان يعني طلعوا طرف ديال الدجاج محمر، داك اللي كتاكلوا في كايف سي. لذلك زعما دابا راه ولاو كيخدموا، الله يسر اللهم عافينا، نطلب الله السلامه. ولاو كيخدموا دابا كيصاوبوا داكشي باللحم ديال البشر، والناس هنا كياكلوا داكشي بلا ما يحسوا. لذلك اخوتي ردوا بالكم ردوا بالكم ردوا بالكم، الله يرحم لكم الوالدين، ما تبقاوش تاكلوا الكايف سي. واللي بغى ياكل يمشي طيب في دارو، ما عندوش الوقت يمشي ياكل من عند شي سناك اللي عارفو واكل من عنده كيتيق فيه وبزاف د الحوايج. راه حتى الماكله اخوتي، راه حتى الصحه مخش الانسان يخاطر، راه يقدر غير الانسان ياكل غير شي حاجه صغيره ما وافقاتوش في البلاصه، طرا ليه شي حاجه الله يسر، نسال الله السلامه. لذلك اخوتي ما تبقاوش تمشيو لكايف